أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الحج. ھەجنىڭكى كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ھەج دېگەن قانداق ئىبادەت، قانداق قىلىمىز؟ ئۇ پەرزمۇ، قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ پائالىيەتنى قىلىمىز؟ ئۇنىڭكى شەرئىي مەنىسىدىكى ھەج دېگەن نېمە؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ كىتاب. ئەمدى ھەج دېگەن ئىسلام دىنىمىزنىڭكى بەشىنچى ئاساسىي نېمىسى ئۇ رۇكنى. يەنى بىرىنچىسى شاھادەت، ئىككىنچىسى ناماز، ئۈچىنچىسى زاكات، تۆتىنچىسى روزا، بەشىنچىسى ھەج. مانا مۇشۇ بەش ئىبادەتنىڭكى ئۆزى، مانا باش ئاساس، ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي مەنبەئى بولىدۇ. قالغانلىرى ئاندىن كېيىن ئۇ پەرز، ئۇ بولسىمۇ ئۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى بەش رۇكۇنغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە قالغان پەرز، ۋاجىپلار ئۇنىڭدىن بىر قەدەر نېمە ئۇ تۆۋەن. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھەج ئىسلام دىنىمىزنىڭكى بەشىنچى نېمىسى ئۇ رۇكۇن بولدى. ئەمدى بۇ بەشىنچى رۇكۇن بولغاندىن كېيىن، بىر ئادەم، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى، مانا ھەج قىلىشنىڭكى مۇشۇنداق شەرت، سەۋەبلىرى تېپىلسا، ئۇ ئادەم ھەج قىلمىسىچۇ بولمايدۇ ئەمدى. مانا ھەجنىڭكى لۇغەت مەنىسى مەقسەت قىلىش، يەنى نىيەت قىلىش، چوڭ بىر، كاتتا بىر يەرگە ياكى بىر كىشىگە بېرىپ، ئاشۇ يەرگە مەن زىيارەت قىلىپ كېلىمەن، ياكى مەن كۆرۈشۈپ كېلىمەن، ياكى يوقلاپ كېلىمەن دەپ ئاشۇنداق قىلغانلىقنىڭكى ئۆزىنى ئەسلى بۇ نېمە دەپ ئاتىلىدىكەن؟ ئەرەب تىلىدا ھەج دەپ ئاتىلىدىكەن. ھەج دەپ ئاتالغان بولغاندىكىن، ئەمدى بۇنىڭكى لۇغەت، يەنى ئەرەب تىلىنىڭكى سۆزلۈك مەنىسى مېنىچۇ بۇ. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى. يەنى شەرئىي مەنىسى دېگىنىمىز ئىسلام دىنىمىزدا ھەج دەپ كەلسە، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ يەنى ھەج دەپ كەلسە، بۇنى نېمە دەيمىز دېگەنلىك بولىدۇ. مانا بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شەرئىي مەنىسى دەيمىز. شەرئىي مەنىسى دېگەن، يەنى مەخسۇس، مۇئەييەن، يەنى بەكىتىلگەن بىر ئىنساننىڭ، يەنى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، شۇ كىشىنىڭكى مۇئەييەن بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇئەييەن بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە مۇئەييەن بىر جايغا، يەنى مەخسۇس مۇئەييەن بىر جاينىڭكى ئۆزىگە مانا بېرىپ، شۇ يەردە تېگىشلىك بەكىتىلگەن پائالىيەتنى قىلىپ قايتىپ كېلىشنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەج. يەنى ھەج. ئەرەبچە تىلدا، ئۇيغۇرچىدا ھەج قىپتۇ دەيمىز. يەنى مۇئەييەن بىر كىشى دېگەن گەپنىڭكى ئۆزى مەخسۇس، يەنى مۇئەييەن دېگىنى، يەنى ھەج قىلىدىغان ئادەمنىڭكى ئىسلام دىنىمىزدا بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى بار. مانا شۇ شەرتنىڭكى ئۆزى نېمە قىلىش كېرەك؟ تېپىلىش كېرەك. ئىككىنچىدىن، مۇئەييەن بىر ۋاقىتتا دېدۇق. مۇئەييەن بىر ۋاقىتتا دېگىنىمىز، شۇ مۇئەييەن، شۇ ۋاقىتتىن ئىبارەت بولغان شۇ ئاي بار. ئۇ قاۋۇ زىلھىججىنىڭكى مانا 8-كۈندىن باشلاپ، يەنى ئۇ 9-كۈندىن باشلاپ، مانا بايرامنىڭكى 12، 13، 14-كۈنچىلىك تۈگەيدىغان مۇشۇ ۋاقىتنىڭ ئىچىدىكى ۋاقىتتا شۇ تېگىشلىك پائالىيەتنى قىلسا، ئاندىن كېيىن بۇ مۇئەييەن بىر ۋاقىت قىلغان بولىدۇ. ئەمما ئۇ ئادەم شۇ زىلھىججىنىڭكى ئاشۇ ۋاقىتتىن باشقا، ئۇ ئادەم، مەسىلەن، ئەرپاتقا چىقىپتۇ، مىناغا چىقىپتۇ ياكى ھەرەمگە بېرىپتۇ، بۇ ئادەم ھەج قىلدى دېگىلىچۇ بولمايدۇ. ئەمدى مۇئەييەن بىر ۋاقىت، مۇئەييەن بىر جاي دېدۇق. مەخسۇس بىر جاي بار. ئۇ جاي قاۋۇ؟ مانا ھازىر ھەممىمىزگە مەلۇم بولغان سەئۇدى ئەرەبىستاننىڭكى، ھازىر سەئۇدى ئەرەب دەپ ئاتىلىۋاتقان شۇ دۆلەتتىكى مەككە دېگەن رايوندا مانا بىر نېمە بار؟ بەيتۇللا بار. مانا كەبە بار. ئۇ يەردە شۇ تاۋاپ قىلىش، سەئيى قىلىش. ئۇنىڭدىن كېيىن مانا شۇ مىناغا چىقىش، مانا ئەرپاتقا بېرىش، ئەرپاتتا تۇرۇش، مۇزدەلىپىدە تۇرۇش، ئۇنىڭدىن كېيىن مىناغا يېنىپ كېلىپ، ئاندىن كېيىن شۇ ئۈچ كۈن شەيتانغا نېمە قىلىش؟ تاش ئېتىش. مانا شۇ ئىشنىڭكى ئۆزىنى ئاش جاينىڭكى ئۆزىدە بۇ ئادەم قىلمىسا بولمايدۇ. ئەمدى ئۇ جايدىن باشقا يەرگە بېرىپ بىر ئادەم تاۋاپ قىپتۇ ياكى بىر جايغا بېرىپ ئەرپاتتەك ئاشتاق تۇرۇپتۇ، ئەرپاتتا تۇرغاندەك، ياكى مىنادەك شەيتانغا تاشلاتتىم دەپتۇ. ئۇ ئانىغا ھەر قانچە ئوخشىسىمۇ، ئۇ نېمە بولمايدۇ، شەرئىي تەرەپتىن ئۇ ئادا بولمايدۇ. ئۇنى ھەج قىلدى دېگىلى بولمايدۇ. ئۇ ئادەم شۇ ھەج ئايلىرىنىڭكى ئۆزىدە، يەنى زىلقەدە، زىلھىججىنىڭكى 8، 9، 10، 11، 12، 13-كۈنلىرىدە شۇ ئىشلارنىڭكى ئۆزىنى باشقا بىر جايدا قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغىلى بولمايدۇ؟ ھەج قىلدى دېگىلى بولمايدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدىكى ھەج مۇئەييەن شەرتلىك ئادەملەرنىڭكى، يەنى بىر شەرت بار، ئۇ قويۇلغان. شۇ ئادەمنىڭكى مۇئەييەن بىر ئايدا، يەنى مەخسۇس مۇئەييەنلەشتۈرگەن بىر ئاي بار، ۋاقتى بار. شۇ ئايدا، شۇ ۋاقىتتا مۇئەييەن ئاش جاينىڭكى ئۆزىگە بېرىپ بەكىتىلگەن شۇ پائالىيەتنى قىلىشتىن ئىبارەت بولغان شۇ ئىشنى قىلسا، ئۇ نېمە دەيمىز؟ ئۇنى ھەج دەيمىز. يەنى شۇ ئىشنى قىلسا، ئۇ ئادەم ھەج قىلدى دەيمىز. بۇ شەرئىي مەنىدىكى نېمە بولغان بولىدۇ؟ ھەج بولغان بولىدۇ. وهو فريضة العمر ولا يجب إلا مرة واحدة. بۇ ھەج ئۆمۈردە، ئۆمۈرنىڭكى نېمىسىدۇر؟ پەرزىدۇر. يەنى ئۆمۈرنىڭ پەرزىدۇر. يەنى بىر ئادەمنىڭكى ئۆمرىدە بىر قاتار، يەنى ئۆمرىدە قىلىنغان نېمە ئۇ؟ پەرز ئىبادەت. ئەمدى مانا ناماز دېگەن 24 سائەتتە قىلىنغان نېمە ئۇ؟ ئىبادەت. ھەر 24 سائەتتە بەش قېتىم ناماز ئوقۇمىسىچۇ بولمايدۇ. مانا زاكات، ئاش شەرتلەر، ئاش سەۋەبلەر تېپىلسا، ھەر يىلدا بىر قاتار نېمە قىلىمىز؟ ھەر يىلدا بىر قاتار بېرىمىز. ئەمدى رامزان، مانا ئۇ ئىبادەت نېمە ئۇ؟ ئاينىڭ. يەنى شۇ ئاي، ئاشۇ 9-، 10-ئاينىڭكى ئۆزى، مانا بۇ 9-ئاي رامزان ئېيى يېنىپ، ھەر يىلى يېنىپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئاي كەلسە، شۇ يىلدا بىر قېتىم بولىدىغان نېمە ئۇ؟ ئىبادەت، يەنى پەرز ئىبادەت. ئەمما ما ئۆمۈرچۇ، نېمە ھەجتۇ؟ شۇ ئادەمنىڭكى ئۆمرىدە بىر قاتار، يەنى ئۆمرىنىڭكى پەرزى. يەنى ئۇ ئادەم ئاللا تائالا ئۇ ھاياتلىق بەرگەن ھايات بولغان ۋاقىتنىڭكى ئىچىدە قىلىدىغان نېمە ئۇ؟ پەرز. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەج پەقەت شۇ بىر ئادەم، بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن شۇ ئۆمرىدە بىر قاتارلا ۋاجىپ بولىدۇ. بىر قاتار قىلسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە پەرز قىلغان بۇ ئىبادەت ساقىتچۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قاتار، ئۈچىنچى قاتار ياكى ئۇنىڭدىن كېيىن داۋاملىق قىلىشنىڭكى نېمىسى يوق، ھاجىتى يوق. ئۇ زۆرۈرچۇ ئەمەس. ئەمما ئۇ ئادەم بىر قاتار ھەج پەرزنى قىلىپ بوپتۇ. قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئىمكان باركەن، شەرت-شارائىت تېپىلىپتۇ، ئىقتىساد باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمكان باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ھەر يىلى قىلسا، ئۇ چاغدا ئۇ ھەجنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن پەرز بولماستىن، نەپلى پەرز، نەپلى ھەج بولىدۇ. ئۇ نېمە ئۇ؟ ئەگەر ئاشۇنداق شەرتلەر، ئاشۇنداق ئىمكانلار تېپىلسا، شۇنداق قىلسا، ئۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. قانداقكى مانا قالغان بۇ ھېلىقى نەپلى ئىبادەتنى قىلسا، ياخشى ئىش بولغاندەك، مانا نەپلى ھەجنى قىلسا، پەرزنى قىلىپ بولغاندىن كېيىن ئىمكان باركەن، شەرتلەر باركەن، ئۇ ئادەمنىڭكى، مانا ئاشۇ قىلسا، ئۇ نېمە ئۇ؟ ناھايىتى شۇ ياخشى بولىدۇ. پەقەت ئۆمرىدە بىر قاتار شۇ ھەجنى قىلىۋاتسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭكى ئالدىدا سەن نېمە ئۈچۈن ھەجنىچۇ قىلمىدىڭ دەپ نېمە قىلمايدۇ. بىر قاتارلىق قىلسا، يەنە ئىككى، ئۇنىڭدىن كېيىن يەنە قىلمىدىڭ دەپ سورالمايدۇ. ئەمما ناماز، زاكات، ھەجچۇ ئۇنداقچۇ ئەمەس. بۇ نېمە قىلىپ تۇرىدۇ؟ تەكرارلىنىپ تۇرىدۇ. ھەجچۇ ئۆمرىدە بىر قاتار قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەكرارلانماسا، بىر قېتىمدا شۇ تۈگەيدۇ. مانا بۇ ھەجنىڭكى ئۆزى، بۇ ئۆمرىدە بىر قېتىم قىلىنىدىغان پەرز دېدۇق. دېگەندىكى كىمگە ۋاجىپ، كىم قىلىشى كېرەك؟ مانا ھەر قانداق بىر مۇسۇلمان، مەن مۇسۇلمان دەپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئۇ ئادەم شۇ گەپنى دېيىش ئارقىلىق ئۆزىنىڭكى مۇسۇلمان ئىكەنلىكىنى ئىپادىلىگەن كىشىگە نېمە ئۇ؟ ۋاجىپ. چۈنكى بۇ ھەج دېگەن ئىبادەت بولغاندىن كېيىن، بۇ ھەج دېگەن ئىبادەتنىڭكى ئۆزى مۇسۇلماننىڭكى گەدىنىگە نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. ئەمما نېمىگە ۋاجىپ ئەمەس؟ كاپىرغا ۋاجىپ ئەمەس. نېمىشقا؟ كاپىرغا ئالدى بىلەن ۋاجىپ بولىدىغان نەرسە ئىمان ئېيتىش. ئىمان ئېيتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭغا نېمە بولىدۇ؟ شۇ ئىماننىڭكى ئاشۇ مۇقتەزاسى بولغان ئاشۇ پەرز ئەمەللەر ۋە باشقا ئىبادەتلەر شۇ چاغدا ۋاجىپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەج مۇسۇلمان ئادەمگە نېمە؟ پەرز، كاپىرغا ۋاجىپ پەرزچۇ ئەمەس. مانا ئۇ ھەج قىلىدىغان ئادەم يەنە ھۆر بولۇشى كېرەك. ئەمدى ھازىر دەۋرنىڭ ئۆزىدە قۇللۇق يوق. يەنى شەخسىي بىر نېمە يوق. يەنى يەككە-يەككە ھالەتتە قۇللۇق، قۇل قىلىدىغان ئۇنداق ئىش يوق. ئەمما ھازىر نېمە بار؟ ھازىر يەككە-يەككە ئەمەس، جامائەت ۋە مىللەت شەكلىدە قۇل قىلىۋالىدىغان ئاشۇنداق ناھايىتى ئېغىرلاشقان بىر نېمىلەر بار، قۇللۇق بار. بۇ قۇللۇقنىڭكى ئۆزىدە شۇ قۇل قىلىنغان ئاشۇ مىللەتنىڭكى ئۆزىگە قۇل قىلغۇچىنىڭكى ئۆزى ئەگەر ئۇ كاپىر بولسا يولچۇ بەرمەيدۇ. يەنى بۇنى شەرت نېمە قىلىدۇ؟ ئانداق بولغاندىكىن ھازىر ئەمدى ئۇ قۇللۇق بولمىغاندىكىن ھۆر ئادەمگە نېمە قىلىش كېرەك؟ ھۆر ئادەم بولۇش كېرەك ھەج قىلىش ئۈچۈن. چۈنكى قۇل ئادەمنىڭكى ئۆزى، ئۇ قۇلنىڭكى بەدىنىنىڭكى ھەممىسى كىمگە تەئەللۇق؟ خوجىسىغا تەئەللۇق. بەدىنى. بەدىنىدىكى چىقىدىغان مەنپەئەت، بەدىنىدىن ئېلىنغان مەنپەئەتنىڭكى ھەممىسى خوجىسىغا تەئەللۇق. ئانداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ھەج قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ھەج قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىبادەت، خوجىسىنىڭكى قويۇپ، نېمىگە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن ئاللا تائالا تەرەپ قىلىدۇ. چۈنكى بۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھوقۇقۇل ئىباد، ھوقۇقۇللانىڭكى ئالدىدىچۇ بولىدۇ. شۇڭا ئۇ ھەج قىلماقچى بولغان ئادەم جەزمەن ئاقىل بولۇشى كېرەك. يەنى ئەقىللىق، يەنى بالاغەتكە يەتكەن، يەنى ئەقىل ھوشى جايىدا، ئاق قارىنى پەرق ئېتەلەيدىغان بولۇشى كېرەك. چۈنكى بۇ سەپەر ئەمەسمۇ؟ ئۆيدىن چىقىپ، باغ ئىشىك بولغان ئارىلىقتا مانا ئۇ، نەگە باردۇق، نەگە كەلدۇق، نېمە خەجلەيمىز، قانداق ئىشنى قىلىمىز دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمىگە باغلىق؟ ئادەمنىڭكى ئەقلىگە باغلىق. ئۇ ساراڭ ئادەم ئۇنى ئۇقمىسا، نەگە بارغان، نېمە ئىكەنلىكىنى ئۇقمىسا، ئۇچۇ ئۇنىڭ ۋاجىپچۇ ئەمەس. يەنە بىرسى، ئاندىن كېيىن بۇ ھەج قىلىدىغان مۇسۇلماننىڭكى ئۆزى بالىغ بولۇشى كېرەك. يەنى بالاغەتكە يەتكەن بولۇشى كېرەك. يەنى بالاغەتكە يەتكەن بولۇشى كېرەككى، مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل بولسۇن، بالاغەتكە يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە پەرز ۋاجىپ بولىدۇ. بۇ پەرز ۋاجىپ بولىدۇ. ئەمما ئۇ بالىنىڭ ئۆزى بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا ھەج قىپتۇ. مەسىلەن، ئاتا-ئانىسى بىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىلغان ھەجنىڭكى ئۆزى ئۇ بالىغا نىسبەتەن ئۇ پەرز ھەجچۇ بولمايدۇ. ئۇ نەپلە ھەج بولىدۇ. ئۇنىڭكى ساۋابى كىم ئۈچۈن بولىدۇ؟ ئاتا-ئانىسى. كىم قىلدۇرغان بولسا شۇنىڭ ئۈچۈن بولىدۇ. مانا ئۇ ھەج قىلماقچى بولغان، مانا مۇسۇلماننىڭكى ئۆزى تېنى ساغلام بولۇشى كېرەك. كېسەل بولماسلىقى كېرەك. ئاغرىقچۇ بولماسلىقى كېرەك. كېسەل، ئاغرىق، ماڭىدىغانغا، تۇرىدىغانغا، سەپەر قىلىدىغانغا كۈچ يەتمەيدىغان مۇنداق بىر كېسەل ئادەمنىڭكى ئۆزىگە مانا بۇ ھەجچۇ پەرزچۇ ئەمەس. ئەمما قارىغا ئادەم كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ باركەن. قارىغا بولمىسا كېسەل. ئۇ قارىغا دېگەن ئۇ يولنى، ئۇنى ئۇقمىغاندىن كېيىن بەزى ئۆلىمالار ئۇنىڭغا پەرز ئەمەس دەيدۇ. بەزى ئۆلىمالار ياق، ئۇ قارىغا بولۇپ قالسىمۇ ئۇنىڭغا نېمە ئۇ پەرز. چۈنكى ئۇ قارىغۇنى يېتىلەپ ماڭىدىغان باشقا بىر ئادەمچۇ چىقىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ قارىغۇ كۆز كۆرمەيدىغان ئادەمنىڭكى ئۆزىنى، ئۇنى ھېلىقى ھەج قىلماسلىققا ئۆزرىچۇ دېگىلى بولمايدۇ دەيدۇ. ئەمدى بۇ ھەج قىلماقچى بولغان مۇسۇلماننىڭكى ئۆزى مانا زات ۋە راھىلىگە كۈچ يەتكەن بولۇشى كېرەك. يەنى زات دېگەن نېمە ئۇ؟ يېمەك، ئىچمەك ۋە راھىلە دېگەن بېرىپ كەلگۈچە ئارىلىقتا بولغان ئۇلاققا نېمە بولۇشى كېرەك؟ كۈچ يەتكەن بولۇشى كېرەك. يەنى زات دېگەن بۇ ئىستىتائەت، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مەن ئىستەتائە ئىلەيھى سەبىلەن دېگەن ھەدىس بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى زات ۋە راھىلە دەپ تەپسىر قىلغان. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا، يەنى بېرىپ كەلگۈچىلىك، ئۆيدىن چىقىپ، ھەج قىلىپ، ئۆيگە كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا ئۇ ئادەمنىڭكى يېمەك، ئىچمەك، يېمەك ئىچمىگۈچى بولۇشى كېرەك. ھەم ئۇ ئادەمنىڭكى ئۆيدىن چىقىپ، بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا، مانا ئۇ ئادەم نېمە بولۇشى كېرەك؟ ئۇ ئادەمگە مىنىپ كېلىدىغان تۆگە، يا ئېشەك، يا كالا، مانا مۇشۇچۇ بولۇشى كېرەك. ئۇ ئادەمنىڭكى بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا يېمەك، ئىچمەك قىلغان يېمەك ئىچمىكى يوق ئىكەن. ئۇنىڭ كۈچى يەتمەيدىكەن. ياكى تۆگىسى ياكى ئات ئېشىكىچۇ يوق ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرگە ئۇ ھەج نېمە ئەمەس؟ پەرز ئەمەس. ئەمدى ھازىرقى كۈندە نېمە؟ ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە مانا زاد راھىلە دېگەن ھازىر ئەمدى پۇل. پۇل بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بېلەت ئالىدۇ، بېلەتنىڭكى بېرىپ كېلىشكە ئارىلىقتا پۇل بولسىچۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بارغاندىن كېيىن ئۇ يەردە ئاشخانا تاماق بار. تاماق بولغاندىن كېيىن ئاش بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا يەتكۈدەك شۇ ئادەمنىڭكى ئىقتىسادچۇ، پۇلىچۇ بولۇشى كېرەك. ئىقتىساد بولماي تۇرۇپ، ئىقتىسادى يوق. ئۇ ئادەمنىڭكى ئىقتىسادى يوق، بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا. ئۇنىڭدىن باشقا، يەنە ئۇ ئادەمنىڭكى بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا قېلىپ قالغان ئائىلىسىگىمۇ، ئەگەر ئائىلىسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە قاراشلىق بولغان بولسا، شۇ قېلىپ قالغان ئائىلىسىگىمۇ بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا ئۇ ئادەمنىڭكى ئاش ئائىلىسىنىڭ يېتىدىغان يېمەك، ئىچمەك ۋە ئۇنىڭدىن باشقا ئىقتىساد پۇل بولۇشى كېرەك. يەنى بۇ. ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ ئاندىن كېيىن ھەج شۇ پەرز دەيدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى پۇلى يوق ياكى ئۇ ئادەم پۇلنى ئېلىپ كەتسە، ئۇ يەردە بالا-ۋاقىلار پۇلسىز قېلىپ قالىدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئۇ ھەج قىلىش نېمە بولمايدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەرزچۇ بولمايدۇ. مانا پەرز بولمايدۇ. چۈنكى ھوقۇقۇل ئىباد ھوقۇقۇللانىڭكى ئالدىدىچۇ بولىدۇ. ئالدىدا بولىدۇ. شۇڭا مانا ئۇ ئادەمنىڭ پۇلى يوقكەن. ئۇ ئادەمنىڭ پۇلى يوقكەن. ياكى پۇل بولسىمۇ بالا-ۋاقىلىرىغا بېرىپ كەلگۈچىلىك ئارىلىقتا ئۇ بالا-ۋاقىلار ئۇ پۇل يەتمەيدىكەن. يەتمىگەن بولسا ئۇ ئادەمگە شەرئىي تەرەپتىن ھەج قىلىش نېمە ئەمەس؟ پەرزچۇ ئەمەس. ئەمما ئۇ ئادەم ئاشتاق بولسىمۇ ھەج قىپتۇ، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئاداچۇ بولىدۇ. ئەمما ئاشتاق تۇرۇپ ئۇ ئادەم ھەج قىلمىسا، ئۇ چاغدا شەرئىي تەرەپتىن پەرز بولمىغاندىن كېيىن ئاللا تائالا نېمە ئۈچۈن سەن بۇ ھەج قىلمىدىڭ دەپ نېمە قىلمايدۇ ئۇ ئادەمنى؟ ئۇ جازالاپ ئۇنداقچۇ سۈرۈشتە قىلمايدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا يېتىدىغان پۇلى يوق، ئائىلىسىگىمۇ ھەم پۇلى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قەرز ئېلىپ ھەج قىلىش، ئۆي، مۈلۈك ۋە باشقا نەرسىلەرنى سېتىپ ياكى زېمىنلىرىنى سېتىپ مانا ھەج قىلىشنىڭكى ئىبارەت بولغان، مانا بۇنداق نەرسىنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇسچۇ ئەمەس. يەنە ئۇ ئادەم ئۆزىنىڭكى بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا مانا نەپىقىسىگە نېمە بولۇشى كېرەك؟ ئىگە بولۇشى كېرەك. مانا ئايەتتە دېگەندەك. بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا بۇ ئادەم كېتىدىغان چىقىم، يېمەك، ئىچمەك، ئاش چېقىن ھەممىسىگە ئۇ ئادەمنىڭكى نەپىقە قادىر بولۇشى كېرەك. چىقىمىغا كۈچ يەتسە بولىدۇ. ئاندىن كېيىن بۇ نەپىقىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ھاجىتى ئەسلىدىن ئوشۇق بولۇشى كېرەك. ئۆزىنىڭكى ھاجىتى ئەسلى، ئائىلىسىنىڭكى نەپىقىسىدىن ئوشۇق بولۇشى كېرەك. ئۇ ئادەم ئۆيگە نېمە يېنىپ كەلگۈچىلىك. ئۇ ئادەم ئۆيگە مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇرالغۇ جاي بولىدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ تۇرالغۇ جاينىڭكى ئۆزى ھاجەت ئەسلى بولىدۇ. ئۇ نەرسە ئۆزىچە بولۇشى كېرەك. مانا ئۆي بار، بالىلىرى قېلىپ قالىدىغان، قېلىپ قالسا ئۇنىڭغا كىرا بېرىدىغان كىرانىڭكى نېمىسى، مانا بەرگۈدەك پۇل بار، ئاشۇندىن ئېشىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم بېرىپ كەلگۈچىلىك ئارىلىقتا پۈتۈن چىقىملىرىغا يەتكۈدەك ئاندىن كېيىن پۇلچۇ بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ گەدىنىگە ھەج قىلىش نېمە بولىدۇ؟ پەرز بولىدۇ. شۇنىڭدەك يول نېمە بولۇشى كېرەك؟ خاتىرجەم بولۇشى كېرەك. ئەمىن بولۇشى كېرەك. يەنى ئۇ ئادەم ئۆيدىن چىقىپ، بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتىكى يوللاردا قاراقچى بولماسلىقى كېرەك، ئوغرى يولنى توسۇۋالىدىغان بۇلاڭچىلار بولماسلىقى كېرەك ياكى ھازىرقىدەك دۆلەت توسۇۋالىدىغان بۇنداق بىر نەرسىچۇ بولماسلىقىچۇ كېرەك. ئەمدى ئۆزىنىڭكى ئاش بېرىپ كەلگۈچىلىك نەپىقە، ئۆزىنىڭ ھاجىتى ئەسلىدە ئېشىپ تۇرغان دېگەن گەپ ھازىر ئەمەس. مانا پۇل بولۇشى كېرەك، پاسپورت بېرەلەيدىغان بولۇشى كېرەك. ئۇ يەنە بىر ئادەم ئۇنىڭغا ئۇ توسقۇنلۇقچۇ قىلمايدىغان ھالەتچۇ بولۇشى كېرەك. ئەمما ئۇ ئادەمنى باشقا بىر تەرەپتىن ئۇ ئادەمنى توسقۇنلۇق قىلىپ، توسۇۋېلىپ، پاسپورت بەرمەي، ئۇ چاغ تۇتىمەن، سولايمەن دەپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇسادىرە قىلىمەن پۇلۇڭنى دەپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇنداق كىشىلەرگە ھەج قىلىش نېمە ئەمەس، ئۇ پەرز ئەمەس. مەسىلەن، بىزنىڭكى ۋەتەندىكىدەك. بۇ ئادەمگە نېمە ئەمەس؟ پەرز ئەمەس. ئەمما ئۇ بىزنىڭكى، مەسىلەن، ۋەتەندىكىلەرنىڭكى ئۆزىگە، مەسىلەن، پاسپورت ئېپتۇ ئادەم. بېرىپ كەلگۈچە ئارىلىقتا ئۇ ئادەمنىڭكى پۇلى بار. ھەم ئائىلىسىگىمۇ پۇل قالدۇرۇپ قويۇپتۇ. ئۆزىنىڭكى ھاجىتى ئەسلىي بولغان ئاشۇ ئۆي ۋە ئۇنىڭدىن باشقا ئاشۇ زېمىن دېگەنلىكتەك ھاجىتى ئەسلىيدىن ئوشۇق ئاشۇنداق پۇلى باركەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە نېمە ئۇ ھەج پەرز بولىدۇ. ئەمما ۋەتىنىمىزدىكى سىرتتىكى ھازىرقى كىشىلەرگە قارىساق، مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە ياشاۋاتىدۇ. مانا شۇ ئادەملەر پاسپورت ئالىمەن دېسە، پاسپورت بېرىدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى، مانا ھېچقانداق بىر تەرەپتە توسقۇنلۇقچۇ قىلمايدۇ. مەسىلەن، باشقا دۆلەتنىڭ ئۆزىدە پۇل بار. مانا ئا چاغنىڭكى ئۆزىدە، بېرىپ كەلگۈچە پۇل بولىدۇ، ئۇ بالا-ۋاقىلىرىنىڭكى، ئەنە يېتىدۇ، كىرا، بىر نەرسە كېرەكنىڭكى ھەممىسىچۇ يېتىدۇ. ئۇ ئىش بار ياكى ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە نېمە ئۇ ھەج پەرز. ئەمما ئۇ ياشاۋاتقان دۆلەتنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ھەجنىڭكى ھازىرقى مۇشۇ تەرتىپ ئورۇننىڭكى ئۆزىدە ئادەم جىق بولۇپ كەتمىسۇن دەپ سان جەھەتتە ئۇ ئادەمگە، مەسىلەن، چىقماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزى يەنە پەرز ئەمەس. ئەمما سان جەھەتتە چىقىپ تۇرۇپ، بېرىش ھەممىسى ئىمكانى بار تۇرۇپ، پۇل بار تۇرۇپ، ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، باشقا دۆلەتلەردە، دەيلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بارسا، ھېچقانداق بىر توسالغۇ يوق. ھەم پۇلى يېتىدۇ، ئائىلىسىنىڭكى ھەم پۇلى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ گەدىنىگە ھەج قىلمىسىچۇ بولمايدۇ. ئەمدى ئاياللارغا كەلسەك، ئايال كىشى ھەج قىلىشتا پەقەت ئېرى بىلەن ياكى مەھرەم بىلەن ھەج قىلالايدۇ. چۈنكى قاچانكى سەپەر بولسا ھەج، ئەمما سەپەر بولماي، ئاشۇ ھەرەمنىڭ ئەتراپىدىكى ئاياللار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئېرى بولماستىن ياكى مەھرەم بولماستىن ھەج قىلسىچۇ بولىدۇ. ئەمما 3 كۈنلۈك سەپەر بولماستىن، ئەمما 3 كۈنلۈك سەپەردىن يۇقىرى، 3 كۈنلۈك ۋە 3 كۈنلۈك سەپەردىن يۇقىرى مۇنداق بىر سەپەر قىلىدىغان مۇنداق بىر ئايال بولۇپ قالغان بولسا، جەزمەن ئۇ ئايالنىڭكى نېمىسى بولۇشى كېرەك؟ ئېرى بىلەنچۇ بىللە ھەج قىلدۇرۇش كېرەك. ياكى بولمايدۇ، ئۇ ئايالغا مەھرەم بولىدىغان بىر تۇغقىنىچۇ بولۇش كېرەك. ئۇ مەھرەم بولىدىغان تۇغقان قاۋۇ مەھرەم دېگىنى، يەنى ئۇ ئايال بىلەن ئۇ ئەرنىڭكى قەتئىي نىكاھ قىلىش قەتئىي دۇرۇس بولمايدۇ. مەسىلەن، قاۋۇ ئاتىسى، ئاكا-ئىنىسى، تاغىلىرى. مانا شۇ ئادەم ئۇ ئايالغا مەھرەم بولالايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، قۇدا-باجىلىق. مەسىلەن، قۇدا-باجىلىققا، مەسىلەن، ئۇ ئايالنىڭكى كۈجوغلى باركەن. كۈجوغۇل ئۇ ئايالغا نېمە بولالايدۇ؟ قىزنى بېرىپتىكەن، مەھرەم بولالايدۇ. چۈنكى ئۇ كەنئانى دېگەن ئەرنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئانىسى بولىدۇ. ئۇ كۈجوغۇل ئانىسىنى ئېلىش قەتئىي بولمايدۇ، ھارام. قىزنى شۇنداقلا ئالغاندىن كېيىن ئۇ قىزنىڭكى ئاپىسى بۇ ئادەمگە ھارام بولىدۇ. مۇساھەرەت جەھەتتە. ئانداق بولغاندىكىن، ئەگەر ئاشۇنداق بىر كۈجوغۇل مەن ئاپىراي دەپ قالسا، ئۇ بولىدۇ. ئەمما كۈجوغۇلنىڭكى، مەسىلەن، ئاتىسى، كۈجوغۇلنىڭكى ئاكا-ئىنىلىرى ئۇ ئايالغا نېمە بولالمايدۇ؟ مەھرەم بولالمايدۇ. ئۇ ئادەم ئاپىرىپ ئۇ ئايالنى مەن ھەج قىلدۇرۇپ كېلەي دېسە، ئۇچۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، يەنە بىرسىگە ئاندىن كېيىن رىزائەت. يەنى ئۇ ئايالنىڭكى، ئۇ بالا بىلەن ئىككىسى بىر ئايالنى ئېمىپتىكەن. ئەمگەن بولسا، مانا ئىككىسى ئېمىلدەش بولغان ئوغۇل بالا بىلەن ئىككىسى ئېپ تېگىشكىچۇ بولمايدۇ. ئېپ تېگىش بولمىغان، چۈنكى ئىككىسىگە ئاپىسى بىر بولغاندىن كېيىن، ئىككىسى بىر ئەمچەكنى ئەمگەندىن كېيىن، بۇ بىرسىگە ھارام. ئانداق بولغاندىن كېيىن ئىككىسى ئاشۇنداق بىر ئايالنى ئېمىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالغا ئېمىدەش بولغان ئاكىسى ياكى ئىنىسى بولۇپ قالغان بولسا، يا نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، يا ئېمىدەش كىشى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مانا ئادەم ئايالغا نېمە بولالايدۇ؟ مەھرەم بولالايدۇ. ئەگەر ئۇ ئايالنىڭكى ئۆزى مەن ھەج قىلىمەن دېسە، مانا ئۈچ مۇشۇ تۈرلۈك ئىنساندىن بىرى بىلەن ئاندىن كېيىن نېمە قىلالايدۇ؟ ھەجچۇ قىلالايدۇ. ئەمدى دەيدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە ماقۇل ھەج، مەن ئايال كىشىنىڭكى ئۆزى مەن ھەج قىلىمەن دەپتۇ. ھەج قىلىمەن دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، ھەج قىلىمەن دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئۆزىگە مەھرەم بىللە مېڭىپتۇ. يەنى ئاتىسى ياكى ئاكا-ئىنىسى ياكى ئېرى. ئەمما ئېرى قىلىپ بوپتىكەن. ياكى بولمايدۇ، كۈجوغلى دەيلى، ياكى ئېمىلدەش نېمىسى، ئاكا ياكى ئىنىسى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال مەھرەم بولۇپ ماڭغان بولسا، بۇنىڭكى پۈتۈنلەي چىقىمى ئايال ئۈستىلەيدۇ. يەنى ئايال كۆتۈرىدۇ. ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ دېگەن. چۈنكى مەھرەم بولغان كىشىنىڭكى ئۇ ھەجنىڭ پائالىيىتى قىلىپ بولغاندىن كېيىن، ئەمدى ئۇ ئادەم ئۆزىنىڭكى بېرىپ مۇشۇنداق ھەمراھ بولۇپ كېلىمەن دېگەن گەپ، ئايالنى دەپ ماڭدى-دە، ئايالنى دەپ ماڭغاندىن كېيىن ئۇ چىقىمنىڭكى ھەممىنى كىم كۆتۈرىدۇ؟ ئايالچۇ كۆتۈرىدۇ. ئەمدى ئايال كىشى ھەج قىلالايدۇ، شۇ مەھرەم بىلەن ئاش گەدىنىگە چۈشكەن پەرز ھەجنىڭ ئېرىنىڭكى رۇخسىتى. بىغەير ئىزنى زەۋجىھا. ئۆزىنىڭكى ئېرىنىڭكى رۇخسىتىسىز ئاندىن كېيىن بۇ ئايال نېمە قىلالايدۇ؟ ھەجچۇ قىلالايدۇ. ئەمدى ئۇ ئايالنىڭكى مەھرىمى بوپتۇ. مەھرەم بوپتۇ. مەسىلەن، ئاتىسى ياكى ئىنىسى، ئاكا-ئىنىسى ياكى كۈيئوغلى، مۇشۇنداق ھەج قىلماقچى ئىكەن. ھەج قىلماقچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ گەدىنىگە پەرز ھەجچۇ ۋاجىپ بولدى ئەمدى. پەرز ۋاجىپ بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئېرى، «سەن قىلمايسەن» دەپتۇ. «قىلمايسەن» دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئايالنىڭكى ئۆزى ئېرى رۇخسەت بەرمىسە ئۇنىماي نېمە قىلىدۇ؟ ئۇ ئايال ھەج قىلىدۇ. چۈنكى ئاللا تائالانىڭكى بۇيرۇقىدىن ئەرنىڭكى بۇيرۇقى نېمە ئۇ؟ ئۈستۈن. ئاللانىڭ بۇيرۇقى مۇقەددەم، ئەرنىڭكى بۇيرۇقىچۇ ئىككىنچى دەرىجىدە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭكى، «مانا ھەج قىلىڭلار» دېگەن گەپ، ئېرى «قىلما» دېگەن گەپتىن شەرت تېپىلغاندىن كېيىن ئۇ ئىلگىرى بولدى. ئۇنى ئالدى بىلەن ئۇنى قىلىش كېرەك، ئاندىن كېيىن ئېرىنىڭكى رۇخسىتىنىچۇ، ئاندىن كېيىن ئېرىنىڭ خىزمىتىنى قىلىش كېرەك. ئەگەر ئۇ ئايالنىڭكى ئۆزى بىر قاتار پەرز ھەجنى قىلىپ بولغاندىن كېيىن مەھرەم تېپىلىپتۇ. تېپىلغاندىن كېيىن ئېرى بارمۇ دېسىمۇ ئۇنىماي، ئۇ چاغدا بارغان بولسا، ئۇ ئايالغا نىسبەتەن ئېرىنىڭكى خىزمىتىنى قىلىش نېمە ئۇ پەرز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر نېمە قىلالايدۇ، نېمە قىلىدۇ، ئايالنى توسۇۋاتىدۇ. توسۇپ بارما دەپ توسسىچۇ، ئۇ چاغ گۇناھكارچۇ بولمايدۇ. ئەمدى ھەجنىڭكى ۋاقتى. ھەجنىڭ ۋاقتى قاۋۇ دەيدۇ. ئەمدى ھەج پائالىيەتنىڭكى ئۆزىنى، مانا ھەج ئىبادەتنىڭ ئۆزىنى مۇئەييەن بىر ۋاقىت قىلىمىز. ئەمدى بۇ ھەجنىڭكى قىلىدىغان ۋاقىت شاۋۋال، زۇلقەدە، زىلھىججىنىڭكى 10 كۈنى. زىلھىججىنىڭكى 10 كۈنى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولدى بۇ؟ 70 كۈن. مۇشۇ 70 كۈننىڭكى ئىچى ھەجنىڭكى ئايلىرى بولىدۇ. چۈنكى ئاللا تائالا «ئەل ھەججۇ ئەشھۇرۇ مەلۇمات» دېگەن. ھەج ئايلىرى مەلۇم بىر ئاي بولىدۇ دېگەن. مەلۇم بىر ئاي بولىدۇ دېگەندىن كېيىن، زىلقەدە، مانا شاۋۋال، زىلھىججە بولىدۇ. زىلھىججە بولغاندىن كېيىن، ھەجنىڭكى ئايلىرى مۇشۇ بولغاندىن كېيىن، بۇ ئادەم ھەج قىلىمەن دەپ، مانا مۇشۇ ئايدا ئېھرام باغلىسا، ھەجنىڭكى ئايلىرىنىڭ ئىچىدە ئېھرام باغلىغان بولىدۇ. ئەمما رەسمىي پائالىيەت قاچان باشلىنىدۇ؟ زىلھىججىنىڭكى ئاش قانچىنچى؟ 8-كۈنى. 8- مىناغا چىقىمىز، 9- ئەرپات بولىدۇ، 10-كۈنى ئانا ئاش مىناغا يېنىپ كىرىپ، ئاندىن قالغان ئىبادەتلەرنى شۇ قىلىمىز. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن مەكرۇھ قىلىنىدۇ ئېھرامنى، ئېھرام باغلاشنى شۇ ھەج ئايلىرىنىڭكى ۋاقتىدا، ۋاقىتتىن بۇرۇن ئېھرام باغلاش مەكرۇھ. يەنى بۇ ئادەم رامىزاندا ھەجگە ئېھرام باغلاپتۇ. شاۋۋال ئاينىڭكى ئالدى نېمە؟ رامىزان ئاي. ياكى شابان ئاي. مۇشۇ ۋاقىتتا مەن ھەج قىلىدىغان كىشى دەپ تېخى ئۇ شاۋۋال كىرمەي تۇرۇپ، ئۇ ئادەم ھەج ئېھرام باغلىغان بولسا، ھەجگە ئۇ مەكرۇھ. لېكىن نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. لېكىن نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئاينىڭكى ئۆزىدە ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئېھرامىدىن چىقىپ، ئاندىن كېيىن تاۋاپ قىلىپ، ھېلىقى ئۇ چاغدا بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ھەج ئىبادەت بۇ يەردە توغرا بىر شەكىلدە ئادا قىلغانچۇ بولىدۇ. ئەمما ھەج ئايلىرى بولغان شاۋۋال، زىلقەدە، زىلھىججىنىڭكى 10-كۈنىدىن باشقا ۋاقىتلارنىڭكى ئۆزىدە ئېھرام باغلىسا، ئۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. لېكىن نېمە ئۇ؟ دۇرۇس. دەيدۇ. لېكىن ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.